كم باش خوندەکارین هێژا ez mamoste Hesenim îro em ê hîndariya rûpela sî û sîyan em ê çareser bikin jixwe weke zanin beriyan hame waneya kert me bir me got kert çawa û çiloyê cûreyên wê ê hêsan ê hevgirtî hejmara kertî û me kertên dehî jî bir me got hîndariya rûpela sî û sîyan ji were weke karê malê hûn ê çareser bikin pişt re jî em ê waneyek din em ê çareser bikin duwaneya îro di xwendekarên hêja ez pêvîm ku we pirsên xwe hemû çareser kiribin niha jî em ê çareseriya rast ji were binivîsin. Pirsayekê ji me re dibêje em kertên em van kertan bi teşeya guncaw nîşan bikin kert li cem me hene kertê me çi ne sê belavî pêncan yek belavî heştan heft belavî sîyan û du tam yek belavî pêncan em ê wan bi awayê şikir yan jî bi awayê teşe em ê wan nîşan bikin. Niha em werin tevahiyê xwe nîşan bikin destpêkê ji bo kerta yekem kertek hêsanê ji tevahiyekê zêdetir jê re nepêwîst e em ê tevahiyekê binivîsin em ê tevahiyekê nîgar bikin vê dekê li cem me tevahiya xwe mê li gorî çi parçe bikin li gorî parana xwe parana me çi pênc tevahiya xwe bikin pênc parça yek du sê çar pênc niha em ê li gorî çi em ê wê rengîn bikin li gorî paran li gorî parê par sê em ê sê parçeyan jê rengîn bikin sê parçeyan jê em ê rengîn bikin. Em werin ser kerta duyem ew jî kerteke hêsan e ji tevahiyekê bêhtir jê re nepêwîst e em ê tevahiya xwe çêkin tevahiya xwe mê bikin çend parçe em ê bikin heşt parçe yek du sê çar pênc şeş heft û heşt em ê çend parçeyan jê rengîn bikin gorî para xwe em ê parçeyekê tenê rengîn bikin. Niha ji bo kerta me ya sêyem kerteke hevgirtî ye wê zêdetirî tevahiyekê jê re pêwîst be wê zêdetirî tevahiyekê jê re pêwîst be em werin vê dekê kerta me heft belavî sêyan çend sêd heftan hene çend sêd heftan hene du sêd heftan hene em ê du tevahiyan çêkin em ê tevahiyekê jî ji bo tiştê mayî em ê çêkin me got waneya çûyî de me got dema kerta me hevgirtî be em wê bi awayekî şikil yan jî teşe em wê nîşan bikin em çawa dikin em nerin çend paran di parê de hebe qasî wê em tevahiyan çê dikin û tevahiyekê jî zêde em çê dikin yanî li vir cem me du sê di heftan heye em ê du tevahiyan çêkin û em ê tevahiyekê jî zêde çêkin. Niha em ê her tevahiyekê bikin çend parçe em ê her tevahiyekê bikin çend parçe li cem me parana me sêyî madem em ê her tevahiyekê bikin sê parçe yek du sê yek du sê yek du sê niha em ê çendan em ê rengîn bikin li gorî parê em ê heftan rengîn bikin yek du sê çar pênc şeş ev jî heft niha xwendekarîn û em ê werin ser kerta me ya dawîş xwe hejmareke kertî ye hejmarê kertî me dikom çawa wan nîşan dikin destpêkê li gorî hejmara xwe ya tam em tevahiyan çê dikin cem me hejmara me doyî em ê du tevahiyan çêkin hejmara me doyî em ê du tevahiyan çêkin û em ê tevahiyekê jî ji bo beşê kert em ê çêkin du tevahiya ji bo hejmarê û tevahiyekê jî ji bo kertê em werin hersî tevahiyê xwe çêkin tevahiyek du û ev jî ya sîya me digot tevahiyê ê ji bo hejmara tam em wan parçe nakin em werin ser tevahiya kertê em ê çendan parçe bikin çend parçe em ê bikin pênc parçe yek du sê çar pênc niha ji bo rengînkirinê me got tevahiyê ê hejmara tam em ê wan sax rengîn bikin vê parçekirin em werin ser tevahiya a ku me perçe kirî ji bo kertê me li gorî paranê kir pênc parçe niha li gorî parê em ê parçeyekî rengîn bikin em ê parçeyekî rengîn bikin em werin ser pirsa duyem ji me re dibêje kertên hevgirtî bi hejmarên kertî biguherînin em ê kertê xwe yê hevgirtî bi hejmarên kertî biguherînin niha li cem me destpêkê heşt belavî sêyan ka em ê wê bikin kertek yan jî
هەژمارێکە کەرتی مەگۆ ئەم چاواتکن هەژمارە کەرتی بکارانینا پارڤەکردنێ بکارانینا پارڤەکردنێ ئەم وان دکن هەژمارێکە کەرتی ئەمێ دەستپێکی چاوە بکن ئەمێ هەشتان بەلاوی سێیان بکن هەشت بەلاوی سێ ها هەشت بەلاوی سێ چەند سێت هەشتاند هەنە چەند سێت هەشتاند هەنە هەلبەت دو سێت هەشتاند هەنە ئەمێ بنویسن ئەمێ هەژمارە بۆ بنویسن نهای جامێ دۆ هەفدانی سێیان بکن دۆ هەفدانی سێ شەش کارانینا دەرخستنێ هەشت دەرخستن شەش جەمە دمینە دۆ هەڵبێ دە ئەف ئەنجامە ئەمێ بکن هەژمارە تام ئەنجام مێ بکن هەژمارە تام مایید بپار ویا داوی پارانجی نایی گوهرتن وێ دەلجەمە ئەنجام ئیژمار چ دەردکەوێ دۆ تام دۆ بەلاوی سێیان دۆ تام دۆ بەلاوی سێیان ئەم وەرن سەر کەرتامەیە دویەم پێنج بەلاوی دودوان پێنج بەلاوی دودوان ئەم وەرن ئەم بێژن پێنج بەلاوی دویان پێنج بەلاوی دویان چەند دۆ پێنجاند هەنە دیساژی دو جاری بکارن بێژن دو دۆ پێنجاند هەنە وێ دە دۆ هەفدانی دۆ چار دەردکەوێ کارانینا دەرخستنێ پێنج دەرخستن چار دمینە یەک دوێ دە جەمە هەژمارە تام ئەمێ بکن بورین ئەنجام ئەمێ بکن هەژمارە تام مایی ئەمێ بکن پار و پارانجیش خۆ نایە گوهرتن ئەم وەرن سەرکەرتا خۆیا داوی دوازدە بەلاوی هەفتان ئەمێ دۆزدەهان بەلاوی هەفتان بکن چەند هەفت دۆزدەهاند هەیە چەند هەفت دۆزدەهاند هەیە هەلبەت یەک تەنێتید هەیەش بەربێ یەکی ئەمێ ئەنجامە خۆ بنویسن یەک هەفدانی هەفتان هەفت دۆ دەرخستن هەفت چێ نابێ ئەمێ یەکێ بکن سفر و دۆ بە دوازدە دوازدە دەرخستن هەفت جەمە ئەنجام مایی دمینە پێنج دوێدە مایی دمینە پێنج وادەم ئەمێ هەژمارە خۆ ئەنجامە خۆ بکن هەژمارە تام دبێ یەک مایی پێنج و پارانجی نایە گوهرتن هەفت دوێ دەکێ هەژمارە مەیا کەرتی دبێ یەک تام پێنج بەلاوی هەفتان یەک تام پێنج بەلاوی هەفتان هەم وەرن سەر پرسا خۆ یا سێم پرسا خۆیا سێم ئیجامێ چاوە بکن بەرەڤاژی وێ ئەمێ هەژمارە خۆ یا کەرتی بکن کەرتەکە هەفگرتی هەژمارە خۆ یا کەرتی مێ بکن کەرتەکە هەفگرتی چاوە ئەمەد کرد کەرتەکە هەفگرتی مەگۆ ئەم چاوە هەژمارە خۆیا کەرتەکە هەفگرتی ئەمێ هەژمارە خۆیا تام هەفدانی پارانێ بکن پشتی وێ مێ کۆمی پارێ بکن هەژمارە تام ئەمێ هەفدانی پارانێ بکن پشترە ئەمێ کۆمی پارێ بکن کام وەرن کارانینا هەفدانی چێکن ئەنبێژن چار تام هەشت بەلاوی شەشان دەستپێکی پاران نایە گوهرتن ئەمبێژن چار هەفدانی شەشان کۆمی هەشتان دیسا پاران نایە گوهرتن چار هەفدانی شەشان جەمە دەرکەوێ بیست و چار چار هەفدانی شەشان بیست و چار و هەشت دەبێ سی و دو مادەن بێدە ئەنجام جەمە چی ئەنجام سی و دوی سی و دو بەلاویش خۆ مەگۆ پاران نایە گوهرتن پاران نایە گوهرتن ئەم وەرن سەر کردتا دویەم جەمە چییە یەک تام دۆ بەلاوی هەفتان پاران ئەمە نایە گوهرتن یەک هەفدانی هەفت کۆمی دویان دیسا پاران نایە گوهرتن یەک هەفدانی هەفتە کۆمی دویان جەمە دەردکەوێ نە مادەم کەرتامەیە هەفگرتی چی نە بەلاوی هەفتان ئەم وەرن سەر کەرتامەیە داوی سێ تام یەک بەلاوی پێنجان سێ تام یەک بەلاوی پێنجان پاران ئەمە نایە گوهرتن سێ هەفدانی پێنج کۆمی یەکێ دیسا پاران نایە گوهرتن سێ هەفدانی پێنج پازدە کۆمی یەکێ بە شازدە مادەم جەمە کەرتامەیە هەفگرتی چییە شازدە بەلاوی پێنجان شازدە بەلاوی پێنجان ناو جەمە خوندەکارین هێژا چی هەیە جەمە کەرتێن دەهی هەنە ئەگەر تێبیراوە مەگۆ کەرتێن دەهی چاوان کەرتێن دەهی کەرتەکە پاراناوێ
ده یانجی صد یانجی هزار یانجی 10,000 یعنی بیشین پارانه چاوی تنی هجمارا یکی و چند صفر هنه هجمارا یکی و چند صفر هنه نابه کوت هجمارین دنج بلی یک و صفر تیکه پارانی ده کرتیم وی آوای مجرد بیشین کرتین دهی اف کرتین دهی متکر آوای بهنوک مدن بیسان ما بآوای بهنوک دنویسان نهاجی اف کرتین دهی می بآوای بهنوک امی بنویسن یانجی هجمارین دهی آوای بهنوک یانجی هجمارین دهی کرتک دهی تمام یتکن بآوای بهنوکی امجرد بیشین هجمارک دهی هجمارک دهی مدگو ام چاواد کن کرتی خوی دهی ام دکن بآوای هجمارا دهی دسپیکی ام خیزا خویا کرتی ام دکن بهنوک خیزا خویا کرتی ام دکن بهنوک جمع چند صفر پارانی دهبن او قاس امی والاهیا بهیلن جمع صفر کی می والاهیا کی والا بهیلن نها می ورن پارا خو جداوی دی دست بکن جهه والا می بصفر داگرن لویدا می صفر می 4 الفر دینن تنی الفر والا دمینه امی دینن صفر ام ورن سر کرتا خویا دویم دیسام خیزکا کرتیت کن بهنوک جمع دو صفر هن مادم امی دو والاهیا بهیلن امی ورن پارا خوش داوید بنویسن 5 دو ویدا والا دمینه امی صفر بنویسن ام ورن سر کرتا خویا داوی خیزکا کرتی دیسام کن بهنوک سه والاهی سه صفر هن امی سه پیپلکا والا بهیلن و امی پارا خوش داوید بنویسن 3 5 7 و جه والا بصفر ام دار بگرن لیور دویش دهان 4 صدام 25,705 و سه 705 و سه نهاش امی ورن سر پرسا پنجان امی هجمار و کرتین جیر امی وان بگینن هف هجمار و کرتین جیر امی وان بگینن هف چاوا هر کرتک یکسانی کی جان کرتی به امی وان بگینن هف هذا سپیکی الجمع کرتا یک بلاوی دو نرخوی چی نرخوی نیو یعنی دوان بیجن یک بلاوی دو خندکارین رفکی تیوی واتی نیوی وان خندکاران هر حال بر الجمع جی صفر بهنوک 5 یانجی جی دهان 5 او جی همان نرخی ددما او جی نرخی نیوی ددما دوان بیجن خندکارین وی رفی جی دهان 5 تمام بیشین جی دهان 5 تیوی واتی بیشین نیوی خندکاران مادام اف کرد و اف هجمارا دهی همان نرخی جمره دیار دکن امی وان بکین هف بشرا 7 بلاوی سیان شخو هگر اموی بکن هجماره که کردی اموی بکن هجماره که کردی هگر اموی بکن هجماره که کردی 7 بلاوی سیان ام 7 بلاوی سیان دکن جمع چند سیت هفتاند هیا دو سیت هفتاند هنمی هفتان بکن جمع 6 درد کبه 7 در خصبن 6 1 ویده هگر اموی بکن هجماره که کردی هجماره خو انجام خو متکن هجماره تام مایی ام دیکن پار و پارانجی و کودمینه ام بالا خودینی اف کرد اف هجماره کردی و اف هجماره کردی همانن مادام الویده هجماره ما یانجی کرد ما 7 بلاوی سی می بکن هجماره کردی دو تام 1 بلاوی سیان ام ورن سر که هجماره ما یا دهی ان بیشین چه جی صدان شست امی تبینی که شور بیشین خندکارین هیجا ده هجمارین دهید صفرین پشتی بهنوکه بینرخن صفرین پشتی بهنوکه بینرخن چاوا بینرخن یعنی اگر بینویساندن یا نویساندن تنرخی نادن و هجماری تنرخی نادن و هجماری اگر ام بنویسن یا نم نویسن تگوهرتن دنرخی هجماری ده چی نابه یعنی البته که دمان بیجن چی صدان شست همان هجمارم کارن بیجن جی هزاران شصد یعنی جی دهان شش یعنی جی 10,000 یعنی نای گوهردن هر چقاس ام بهنو کازیدت که نای گوهردن مادام ویدا جی صدان شست و جی دهان شش همان نرخی ددن مادام ام کارن بیدا وان هر دو کرتان جی یعنی وان هر دو هجمارین دهی بگهینن هب داوید چل جمد مینه جی صدان جی هزاران دصد و ویده کیشی دو بلاوی دهان اگر وکا تبینی الور مگو صفر الویده لپشتی بهنو که بی نرخه دیسا ام اگر ام وان هر دو صفران وان راکن ویده اف هجمارا دهی و اف کرتا دهی همان نرخی جمرا ددن
خویاکردن ji ber vê yekî em karin bêjin ji sedan yan jî ji hezaran disid û kerta du belavî dihan hema nirxî didin ji ber vê yekî em ê wan jî bigihînin hev. Niha jî em werin ser pirsa me ya dawî pirsa me ya şeşan. Em ê vê tabloya li jêr dagirin, em ê vê tabloya li jêr dagirin. Em bala xwe bidêne cem çi nivîsandine, hejmar cem nivîsandine. Hejmarê me ji dehan, du ji sedan sî û du ji hezaran bîst û çar. Ji hezaran bîst û çar. Niha em ê pêpilkê wê li vê demê wan binivîsin. Destpêkê pêpilka yekanî. Li vir pêpilka yekanî çî pêpilka yekanî sıfır e. Pêpilka yekanî sıfır e. Em werin vê dekê, em werin vê de ji xwe ev cihê bêhnokê ye. Ji dehan yek. Ji dehan yek eger tê bîrawa me digot çi ji dehan yek wateya ji dehan hejmarek. Ne ji dehan hejmara yekî, ji dehan hejmarek. Mumkin ew hejmar yek bi, mumkin ew hejmar du, mumkin ew hejmar sê, mumkin ew hejmar çar bêjî. Lê em bêjin çi ji dehan yek. Li vê de pêpilka ji dehan yek kîjan hejmarê hejmara doyî. Ji xwe li vir tuneyî. Em werin ser hejmara duyem bêjî ji sedan sî û du. Em werin ser pêpilkê wê pêpilka yekanî sıfır e ev jî cihê bêhnokê ye. Pêpilka ji dehan yek çi tê de ye hejmara sêyan. Pêpilka ji dehan ji sedan yek hejmara dua tê de ye û ev jî vala dimîne. Em werin ser ya dawî yekanî pêpilka yekanî sıfır e vê de ji cihê bêhnokê ye. Pêpilka ji dehan yek sıfır e, pêpilka ji sedan yek du ye, pêpilka ji hezaran yek çar e. Vê awayî xwendekarên hêja em pirsên xwe bi dawî dikin. Em pirsên xwe bi dawî dikin. Yanî her car dema em waneyekê dibin, em ê pirsê wê yên hîndariyê bihêlin weke karê malê hûn ê wan çareser bikin piştre jî di waneyekê de em ê wan ji were bawayekî rast çareser bikin. Vê awayî xwendekarên hêja em digihêjin dawiya waneyê. Spas ji bo temaşekirinê, bimînin kêf û xweşiyê de.